Hero Fatîya Mezedîn ke warê. Eke Fatî Meresî. Ma soz da abdin, ma got bira me abdin bînin. Da îno ko berî me giştî. Ma eno ji malê gez ji me dûrtire berî me gişt bidarê. Em hatine eke nizam eke çi balo ke roza çi bî? Nonî brûn. Eke nonî brûn balo ke nizam eke çi balo ke. No ke me har çiçek ma em bi Fatîya Mezedîn girin. Em ê pêgin em ê sekin çi honiye re çi xwe tişt honiye keş kero balo ke li bidarê. Wê jî xwest dokeve nav wek dibê milet طبعا بداري ما اقول ملت ملتي ما طبعا يعني ايه بداري وجي ايه بداري ايه فوتي مع الزوت اللي جيم نوز كان جي بداري نوز كان شو بيها بيها حوالي وقت دبي ايه شابت ما والله كم ساكن انا كم عزني شوانيا بمعرض صعب قداش ترى زعفيات بخياط بس عبرنا من اخوة كيف عز الدين ابو خص عايشين في شاكر قنديل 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 al al. Al kandil al. Bok bok. Şakir şakir. Şakir. Ha şakir bu khara bu khara. على راسي ولا صار شغل من غير تعرف. غير على سلام. ياك مرة ترى. ايش مت ثاني ممنا. خاصك جدا. لا لا ما زي ما خاصني ما برا ما برا ما زي ما زوتني. اوكي مع زيدين شوفي. ما ممكن او ديكونيك انا مساكن كيف عندي تسمع كده. رأيكم بدك تعمل اوكي. ايوه ما ابغى بس رايكم بعدين. ورا ورا بتاعكم انه لا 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 Hoca. Geliyor ya kebi büke mole opim. تسعة كده Jene opim hadi işte geliyor. Ama dikkat. ولا برم لوازنی با جنو خالص نبین خورن بعد دیگن هینی لما تولید خوش نه خوشه. ولا خوش نعم لا لا ده. نانی روی؟ نانی روی. نانی شکر نانی روی. نانی شکر. بس نکرد تب شکر تب شکر. شکر. لا تب لا تب روی کریه. کی صبرون. والله. خورنه روی بالا بیا. ليش عجبك والله؟ تيجي كدي كنت فيديو مدينة خسرت. شو اسمه دوكات؟ والله لا لا وكاسي دي. شو اسمه دوكات؟ كيف عز الدين؟ نورت والله صاحبتك. شوفي تا توك تا خلص تا نيفكر يلا ما بنيفكر تورك ما ما بنيفكر تورك ما عندك ما آره نیفتیر ما. نيفتر ما آره. ما شاء الله تا چقدر تا چقدر نون شكر بي نون روي بص والله بس ان شاء الله. شغل ما عجبك بزبط. لا ما تعمل ولا ما خوش بير بصراحة خوش والله اري ولا. جوني گیا حتى حتى كيبي نصبي كيبي مشاكل جي باروكرش. شاكر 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 جدام خلي ابو جميل. خلي ابو جميل مرحبا. خلي ابو عزدي مرحبا شطانه. اهلا وسهلا بارجي السلام عليكم. خلي خبيك دو جومي هوت يعني بيتا سكرين تناوت. والله تراويحهم. انه اهم شيء لمي اهم شيء لمي يعني والله. خلي ابو عز الدين طبعا. وعليكم السلام سرسري ما سرشعبي ما اهلا وسهلا. الشيخ خلي ابو عز الدين شيخ انا ويت الحمد لله. هرو وابيت اشتو هون يوم بالو كان شو معنى سيجن ده صار شيء؟ هيرو شافي ليلة القدر نوكو ساكن منطقي مع عفرين ام واكيد بين تراثي وعوداتي خو برنودن بارجي جنوحية دين دو. ام نوحية دين دو دانكن اني هافو تشتكي بر عظيمة تشتكي بر رنده تشتكي مارو بالي بك اني لشافي ليلة القدر تشتكي بر رنده وتشتكي بر خوشه ونفس الوقت تادي جامع منطقة عفرين مثلا نفس بمناسبته هناك سمبوسك شي دكرن هناك مثلا نوني برون شي دكرن بالو دكرن. ايوا هرو ايوا نوني روينا. اري ما نوني برون ما شي ما. ليلة القدر شو معنى سيجن ده يعني؟ ليلة القدر هافو بمهر روجة بخو پیغمبر عليه الصلاة والسلام جو التمسوها في آخر العواشر من رمضان. يعني بيستياك ده هرنو تولي اه تولي مثلا بيستياك بيس سي بيس بنج بيس هفت فردي بيس نها بخو فردية اري بس ايه بر علماء تأكيد كرن اني شافي بيست هفت شافي بيست اري مثلا كي شغ داس بيد بي بيس شاش لمشيفو حتى لميس به. يعني هذا وين قرآن طبعا إنا أنزلناه في ليلة القدر مناسبات. يعني أنا بمناسبة بخو قرآن خدي رب العالمين قرآن بخو حاضر كريبي في بيت المعمور في لوح المحفوظ ويدو باش دوكات من اللوح المحفوظ إلى السماء الدنيا باش دوكات بيسي سول بيغمبر عليه الصلاة والسلام وقت دعوة جملات روكر حسب المناسبات سورات دوكات آيات دوكات. أيوة. حتى قرآن كامل دوكات بخو خديد بإنا أنزلناه في ليلة القدر. أيوة. يعني في ليلة القدر دوكات جا عزموني حفتي من لوح المحفوظ دوكات عزموني ياكي. أيوة. باش دوكات صار بيغمبر صلى الله عليه وسلم حسب مناسبات واك روي هرو اري واكي هابو بيش هابوي اري بيش هابوي خوش وخدوش وقبيل وخدوش بالسرسري ما سرشعبي فاكر ليلة القدر معناه بلكي مجي نزوني وبلكي برملات جي نزوني وقت بيقول معنون خديت بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر إيه رعس بيشا بواري خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. يعني في شافي جبريل عليه السلام دود كافي وملائكة نوف إنسان نوف ماري مؤمن نوف ماري مسلمان دود كافن سلام هي حتى مطلع الفجر نهايته حتى مطلع الفجر. خدي ان شاء الله ام راس في شافي وعرف بيكون في شافي ان شاء الله بخدي خدي جارتي صعدت خوش ومش دغوزي وقت في اوجي في شافي ده وقت تشكي جواره بكب اوجي سوسه اك سوسه جواره بالك بيره اوجي سوسه امان علاش كوزي قنويلونا ورا حركة كابر حركة السلام عليكم. والله صعب انا بوشة. يا سيدي فعلا خوش قبل الشيخ. خوش. وای خواز عم كيمو ورا وره وره شباب بانو خليا ورا خلتك ورا این خلتك ورا خلتك ورا خلتك ورا حزنوكي كيمو روزا تو تحزنوكي ايش حزنوكي من بداره خلاص كان خل كم عزدين وخالي ابو عزدين بهاتم بداره اتشو ذكر ما انجام لیوانه گندر لیوان لیوان گندرم ساعت خوش تفر حركات ساعت خوش وجبة، کسی ولا قصرون دو معرفة حركات ساعتات خوش وبخيرات عندي سواك بي و دستي و دیش صابي و بيت شتوكر خدای قبول که انشالله تاكي بقول بچه هر کس مرا حرکت کرد و هر کس خور ساعت دل جا قسمتی که بی نصیبی که بی بی نصیبی خوبه و اپر که خوش بین حالا به ملتی خور مرا خوش خوش آره چرا بس رو پولی کی سوره این نه سور با این اکت این اکت او برو أكيد. أكيد. ربي حسين من ملتي خوي دكتور مجوانا ما شاء الله متابعين وحكي إيه من اول مره تبر فعلا لا يعني كتب داره يا جوني خوش لا خوش كم يعني كمجتمع كأول اكيد آره. از بر این دوتم برای تیوی مهدی ادهات بس سالی چون انا قلت دوتم و بس ولا تنقل سوري چون دخول متديا بداره آره. ها جارو ما جاري بي جاري چون دو بير ضغط اورتي وبري وجهي هاتم تنادي متنادي. ماشي ساعتها خوش واجب. ساعتها خوش برجع بيشون توليد صحابه خداش راضي به تاكي بگو چه بیرن قناتنا کرمانجگی به یارم دوستان به حس کردن دست به دست هنه و سرکرده مرا به ساعتها خوش بای بای ساعتها خوش برجع بيشون توليم خلا بعزدير وقت شو فكر ليلة القدر معنا ابي قندو تشبي شواتا قندو تشبي تشو تشبي تشو دربيا ساعتها وان وانجي خوش برجع بيشون تولي كان جوري وابي جدري وقد وقد كان لعبه هر شادو اختبار خاطري.